یار ڳالھ اے، ساری زندگی کماندے کماندے آپاں کوں گزر ڳئی ہے، نہ کھاندے تھکے ہیں، نہ کماندے تھکے ہیں۔ توں میکوں اے ݙسا کہ میں ہݨ جیڑھے ویلے کم دے تیل تے وینداں، تے میکوں جیڑھا تاں لوک آہدن، اڳے تاں توں کھاندا ہاویں جیڑھا تاں تیل دی کھٹی، ہݨ توں ٹک ٹاک دی کھٹی کماندا پئیں، کھاندا پئیں۔ کیا آپاں کماندے کھڑے ہیں یار، کیا آپاں کوں جیڑھا تاں ٹک ٹاک ݙیندی کھڑی ہے؟ سب شے ݙیندی کھڑی ہے، اللہ دا شکر ہے۔ ایویں نا؟ جی ہاں سائیں، اللہ دا شکر ہے، سب شے ساکوں ݙیندی۔ خالی ناں ودھا کھڑے اپݨا، ایویں نا؟ چلو مشہور تاں تھئے کھڑے سے، کشا ملے نہ ملے۔ اللہ ݙیسی۔ اللہ ݙیسی۔ اللہ ݙیسی۔ بھائی جان، تساں سپورٹ کرو۔ جیڑھے ویلے تساں سپورٹ کریسو نا، ول اللہ سائیں رزق دی کمی وی دور کر ݙیسی۔ شکر ہے الحمدللہ، ترائے ٹائم دی روٹی تاں مل ویندی ہے۔ بس اللہ دا کرم ہے، ایہا ترائے ٹائم دی روٹی ملدی رہ ونڄے، زندگی گزر ویسی، ٹینشن کائنی۔ تساں دعا کرو، اللہ تعالیٰ بس ٻالاں دی صحت طبیعت ٹھیک رکھے، اللہ تعالیٰ انہاں دی جیڑھا تاں زندگی دے وچ آسانیاں آ ونڄن۔ اساں جیڑھا کجھ محنت کریندے ودے ہیں، جیڑھا کجھ محنت کریندے ودے ہیں، ٻالاں دی خاطر کریندے ودے ہیں یار۔ صحیح ڳالھ ہے۔ اللہ سائیں رنگ لیسی بس۔ سپورٹ کرو بھائی جان، فالو کرو، شیئر کرو، کمنٹ کرو۔ کمنٹ کرو۔ کیا کروں؟ لائک کرن، شیئر کرن۔ سردار صاحب، میں تاں وقتی روٹی بݨا ݙینی ہاں نا۔ اگر میکوں وی عید دی شاپنگ وقتی کروا۔ کیا ٹائم ہے ہݨ؟ ٹائم 8 دا۔ 8 وڄے؟ جی۔ روزہ کتنی وڄے کھلدے؟ روزہ the time اڳے پچھے وی تھیندا کھڑے۔ کتنی وڄے کھلدے روزہ؟ 6 وڄ کے، 6:30 وڄے ہے نا؟ 33 منٹاں دے۔ 6 وڄ تے 33 منٹاں دے کھلدے ہیں۔ اچھا۔ تے روٹی پکدی پئی ہے 8 وڄ تے 12 منٹاں دے۔ ہیں؟ اچھا۔ توں وقت عید کوں بعد ہے تے تیکوں شاپنگ کرویساں، اے کوئی ڳالھ ہے یار؟ روزہ کھلے 6:30 وڄے، روٹی ملے ساکوں 8:30 وڄے۔ اچھا۔ تے روزے نال کیڑھا بندہ اتنا جلدی روٹی کھاندا کھڑے؟ فروٹ کھا، پکوڑے کھا اور کیا ناں ہے، پاݨی پی تے نماز پڑھ، ایہو سئیاں چیزاں کھا کے۔ روٹی وی تاں نال ملے نا روزے دے وچ، اے کوئی ڳالھ ہے؟ ساری چپاری روٹی کوئی کینی کھاندا۔ 10 وڄے، 11 وڄے ہر یار کوئی میں تاں کھاوݨی ہے نا، میں تاں کھاوݨی۔ تساں کمنٹ اچ ݙسائے روٹی روزے نال کتنے وڄے کھاندے نے؟ چلو اگر کمنٹ اچ جواب ملا کہ بھئی شاپنگ تھیوݨی چاہیدی تے ول تاں کر ݙیساں۔ ہاں، صحیح ڳالھ۔ تے نہ ملا جواب تاں ول عید دے بعد۔ ٹھیک ہے؟ روٹی کھاندے نے 10، 11 وڄے۔ السلام علیکم دوستو، نال خیر دے۔ ہفتہ ݙو ہفتیاں بعد عید آ ویسی۔ جیڑھے سڄݨ دوست اے دنیا چھوڑ تے روانہ تھی ڳئن، او کائنا آسن۔ دلاں دے وچ ایویں ارمان رہ ویسن، دلاں دے وچ ایویں تکلیفاں رہ ویسن، دلاں دے وچ ایویں درد رہ ویسن۔ بس دعا کرینے اللہ تعالیٰ انہاں کوں جزائے خیر عطا فرماوے اور جنت فردوس میں اعلیٰ مقام عطا فرماوے۔ آکھو سارے کہ آمین۔ اللہ تعالیٰ ہر مومن مسلمان دے والدین کوں جو زندہ ہن انہاں کوں صحت کاملہ عطا فرماوے، جو ایں دنیا توں ٹر ڳئن انہاں کوں جنت فردوس میں اعلیٰ مقام عطا فرماوے۔ آمین ثم۔ کل اساں ویڈیو ہک چاڑھے سے تے کمنٹ کیتے نے بھیݨیں بھرا سارے، بھئی تساں کاروبار کیا کریندے، تیݙا گھر والا کیا کریندے؟ ایہو کاروبار کریندے، بس تیل دا کم ہی کریندا کھڑا ہے۔ السلام علیکم دوستو، کیا حال احوال ہیں جناب؟ خیر ہے، ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ جی ہاں سائیں، ساݙا ایہو کاروبار ہے، اساں عوام دی خدمت کریندے ہونے، انہاں کوں گھر ٻیٹھے جیڑھا تاں انہاں دی ضرورت مطابق تیل انہاں کوں پہنچا ݙینے۔ بس کہیں بھیݨیں بھراواں کوں دکان تے ونڄݨ دی ضرورت کائنی پوندی، اساں پہنچ وینے۔ بس اللہ سائیں ساکوں وی رزق ݙے ݙیندے، اللہ تعالیٰ انہاں کوں وی جیڑھا تاں سہولت عطا فرما ݙیندے۔ باقی دعا کرینے تساں سارے دوست بھرا سپورٹ کیتی کرو، زندگی دی خیر ہوئے۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ کاروبار ݙیکھ گھدے وے نا، ایہو تیل دا پوری چپاری ڳلیاں ہی پھردے تیل۔ ایویں نا؟ ہاں۔ خیر ہے سائیں مالکو، اڄ کہ نہیں، جمعے دا جو ݙینہہ ہے، سارے برتن کٹھے کر رہی ہیں، تیں کیا اڄ دھو گھناں۔ اڄ سارے کٹھے وی دھووݨے پوسن۔ روزے ٹائم روزہ رکھے سے، او وی ہن۔ اچھا۔ اور سویرے والے وی ہن۔ ول میں پھر جھٹے جھٹے تے نہ دھوواں کھڑی، سارے کٹھے کر تے ول دھوواں۔ ماشاءاللہ۔ صحیح ہے۔ اچھا، اڄ جمعے دا ݙینہہ ہے، اڄ دوستاں بھراواں واسطے دعا کروں، اللہ تعالیٰ انہاں کوں جزائے خیر عطا فرماوے اور انہاں دی زندگی دے وچ آسانیاں عطا فرماوے اللہ سائیں۔ صحیح ڳالھ ہے، ساݙے واسطے وی دعا کرو۔ پہلے میاں تساں ساݙے واسطے دعا کرو، ول جمعے دے ٹائم تہاݙے واسطے دعا منگ تے جمعہ پڑھ تے، ول ویڈیو بݨا تے ذرا تہاݙا ناں گھن تے تہاݙے واسطے دعا کرو۔ اللہ تہاکوں لمبی زندگی عطا فرماوے، اپݨیاں فیملیاں اچ تساں خوش رہو، زندگی سلامت رہے۔ صحیح ڳالھ۔ ایسی چاہ بݨا نا، ہاں۔ اے دماغ دے وچ جیڑھی کھر کھر کھڑی ہے نا بھئی، ٹک ٹاک وائرل تھئی ہے تے ساکوں ملی کجھ نہیں، اے ختم تھی ونڄے، کیڑا مر ونڄے میݙے دماغ دا۔ السلام علیکم بھائی جان، کیا حال وال ہیں جناب؟ خیر ہے، ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ مالک، نوکر، سردار، کݙے ونڄوں؟ ساری چپاری زندگی ایویں ذرا تاں کشتی دے اتے چڑھی ودی رہندی ہے۔ لڈدے ودا۔ لڈدے ودے، چکر آندے ودے۔ دعا کرو اللہ تعالیٰ ذرا تاں کوئی ساݙے نصیب چنڳے کر ݙے، کیوں نا؟ اچھی ڳالھ۔ ہاں، دعا کرو سائیں۔ اللہ آمین۔ دعا او کیا کرن، توں کر، نیک مہینہ، نماز قرآن پڑھ۔ اللہ آمین۔ چل بس۔